ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਅੱਲਾ ਕੋਲ ਡਾਇਰੈਕਟ ਮੰਗੋ ਤੇ ਮੈਂ ਇਹ ਕਹਿੰਦਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਕੋਲ ਡਾਇਰੈਕਟ ਨਾ ਮੰਗੋ ਵਿੱਚ ਫਰੀਦ ਪਾ ਲਓ ਨਹੀਂ ਸਮਝੇ ਹਾਂ شاید تم نمی شاید سن لی کرو تو تس پڑھ دیتا نہیں پہ بھی کہنا کی وہ کی ہے ہی نمہ وہ کہنا کی ہے ہم سا کہنا کافی ہے ہونا ہی کافی ہے جنہیں غلام آدھے غلام نے ہاتھ چکے سبحان اللہ بولو پھر سے سبحان اللہ کی کہہ رہے ہیں تسا کہنا کافی ہے ہاں محمد دے غلام آدھا غلام ہونا ہی کافی محمد دے شبیر لینا نا کیا شبیر لینا نا اساں پانی کی کرنا کیا شبیر لینا نا اساں پانی کی کرنا تیرے ہاتھوں عطا کوثر بڑے بڑے مقابلے ہوئے تے جے نیکی جو ہے تے کیڑی گل ہے بڑے بڑے مقابلے ہوئے ککڑاں دے ہوئے کتیاں دے ہوئے گندے مقابلے بھی ہوئے لیکن نیکی چ مقابلہ کرنا بھی فاروق اعظم نے سنا تھا کر لے کر کدی ادھر بیٹھا سیدی میں جوڑے تے قدمہ تے ہاتھ رکھ دے گل کرنا چاہنا میں اگلا شعر پڑھ لگا کربلا دی سرزمین تے ہور وہ ہور جاندا تے زبان لگ گئی سبحان اللہ ہاں ہور آئے تے گرفتار کرنے لیکن جماعت دا ٹائم ہو گیا تے مولا حسین جماعت کھڑی ہو گئی سبحان اللہ یہ علیحدہ بیٹھا ہے تیرے تے میرے پیر نے فرمایا سبحان اللہ اور آیا تو یزید بنو گئی وردی تو ادھر ہی پائی ہوئی ہے تنخواہ تو ادھر لینا ہے جماعت کھڑی ہونے لگی میں امام ہوں نماز علیحدہ پڑھے گا یا میرے پیچھے پڑھے گا بس ایسی گل سمجھا کے شیر شروع کرنے لگا تو ان نے کی کیا ہاں میں تیاں حق ملے کیا ہونے کے میرے میں تیاں حق ملے کیا
خبر دے کہ میرے لئے محمد دے نواسے دا امام آئی کافی آمد محمد دے نواسے دا امام آئی کافی محمد دے محمد دے غلام دا غلام کافی غلام ہونا کافی ہے امام ہونا کافی ہے جام ہونا کافی ہے اے ردیف چل رہا ہے اے دا کافیہ چل رہا ہے میں مقتا دو طرح دا لکھیا ہے لیکن ایک شام دا اور ایک پھر شام دا تو جو ہوئے میں من دا حیاتی دی ایک دن شام ہونی میں من دا حیاتی دی ایک دن شام محمد دے غلام دا غلام ایک شام پڑھ لیں ایک شام ہونا کافی ہے ایک اور شام پڑھ لگا پر او خاصا واسطے ہر بندہ نہیں سمجھے گا غما دے بوج تو حکیم کدی جے آشنا غما دے بوج تو حکیم کدی جے آشنا ہوئے تے پھر زینب نوشا مندل شام آئی کافی تے پھر زینب نشام در اے شام آئی کافی محمد دے غلام دا غلام آئی کافی زمانے پھر سنیری جالیاں تھلے آرام آئی کافی سنیری جالیاں تھلے آرام آئی کافی محمد دے غلام دا غلام گل شروع ہوئی ہے میں دیکھ رہا کچھ بندے نال دے کہندے نے یار تو تینوں کرو لے کے اسی وچ کوئی گل نہیں چپ کر کے بیٹھ سنی جی تے زمانہ کہنا پے رہا ہے ایتھے کہنا پینا ہے سبحان اللہ اب فکر ہو جائے تو پاویں نہیں بھی ہڑیا تا ہڑ جائے زمانہ کہنا ہے